هل ڙي وقت وقت جي ڳالهه آ سائين ڪو زمانو هو جو اسان وڏا مڙس ماڻهو هئاسين هلندي پوڙهيء جي ڳنڍ ۾ ڀلي پنج رپيا هجن ته به مون کي خبر پئجي ويندي ته پنجڙي اٿس ائين پر هاڻي اهي ته ٿيون ننڍڙيون ننڍڙيون ڳالهيون جيڪي وڏيون چوريون ڪيون سين ڦرون ڌاڙا بابا دور مٽجي ويو آ هر ڳالهه ڇڏيو گهر ويٺا هون ڪيون ڇا حڪومت کي هونء ته ڪن تي جون نٿي ڇري ته غريبن سان ظلم آ وري پنهنجي تي ٿا اچن ته ڦل ڦرائي ها ڦرائي ٽنگ ۾ گولي ٿا هڻن همراهه سڄي زندگي منڊو وري ڪنهن مهل ٺڪا ٿا ڪرائين ته مڙس هيو ئي ڪونه ڇڏيائون يار ماري ٺيڪ آ وقت وقت ڪي بات هي بابا اسان به چپ ڪيو ويهي رهيا هون گهر ويٺا هون پر چون ٿا ته ويٺي شينهن بک مري ويندا آهن هي ڪيئن ٿيندو ڪم يار ڇا ڪجي يار. استاد السلام عليڪم. وعليڪم السلام. استاد السلام عليڪم. وعليڪم السلام ابا ڇڏ اسان پريشان لڳا پيا آهيون. استاد وري به السلام عليڪم. دماغ ته ٺيڪ اٿئي نه اسان کي پريشاني لڳي پيا دماغ ڪم ڪونه ٿو ڪري ڪاوڙ ۾ ئي ٺوشو هڻي ته ائين گوبو ڪڍي وجهائين. بابا گوبو نه ڪڍ خامخا پشري نه ڪر عرض منهنجو ٻڌ استاد. عرض ڏوڪڙ نه گهرجانء باقي حڪم ڪر. استاد هڪ ڳالهه ٻڌايان مون کي خبر آ تون پنهنجي زماني جو وڏو چور آهين استاد. چور ڇا اي تون تون منهنجي بيعزتي ٿو ڪرين چور نه ڊاڪو چئو ڌاڙيل چئو. اڇا اڇا ايڏو استاد اصل ۾ ٻي ڳالهه آ نه مان سوچان پيو ٿو ته ڇا ڪيان ڪيترا پڙهيا ٿي ڪياسين پر ڊگريون حاصل ڪيوسين نوڪري ڪانه ملي مان به سوچان پيو ٿو ته ڪا چوري ڪرڻ سکان مون کي چوري ڪرڻ سيکار. يي مون اور مشهور ڪي دال مڙس به لاٽون چوري ڪرڻ ڪا سولي آ ڏکيو ڪم آ پٽ تون وڃي ڪنهن هوٽل تي بيراگري ڪر هل. او با چوري ڪرڻ مون کي سيکار مان توهان جي چوري ڪونه ڪندس الله. بابا تون چوري ڪرڻ توکي اچي ئي نٿي نه تون نئون آهين اڃا تون وري روان ٿين تيار ٿين جڏهن وري ڦل ڦليج چور ٿين تڏهن وڃي ڪم هلي نه. نه مون کي رڳو ٻڌاء مون کي ٻڌاء ته ڪهڙو مون کي چاهي ته مان وڃي ڪري ٿو اچان. اڙي يار ڇا ڪيان توکي ڦاسائي ڇڏيو اٿئي. چڱو هاڻي ڳالهه ٻڌ. ها. تو تي مان ٿورو ڪيان توکي کڻي پنهنجو شاگرد ڪيان. ها مان تنهنجو نالو روشن ڪندس باقاعده وڏا بلب ٻاريندس بابا. ته پوء هيئن ڪر شروعات ڪر. ها. هن پوئين گهٽيء ۾ هڪڙو گهر اٿئي. پوئين گهٽي ڪٿي آ؟ اها گهٽي ڪٿي آ؟ چري اها گهٽي آ ياري. پوئين گهٽي ڪهڙي گهٽي؟ توهان جي گهر جي. بابا تون هتي بيٺو آن. ها. ته پوئين پاسي کان به ته گهٽي آ نه. استاد اها پوئين گهٽي ڇا ڇا مطلب ڇا آهي يار. اڙي مون وارو هي گهر آ. ها. ته هن جي پٺئين پاسي کان جيڪي گلي آ. اڇا پوئين جيڪا گهٽي آ. ها. ها ڇا. ان گهٽيء کان ٿورو پرئين پاسي هڪڙو گهر اٿئي. ها. اتي هڪڙو ڪڪڙ بيٺو اٿئي. آها وڏو ٽرو ڪڪڙ آ سائين هر هر ٻانگون ٿو ڏي. انهي کي ڏي ڏارو. اهو کپائينداسين دنيا کي ٻڌائينداسين وڏو ميلر آ. استاد هڪڙي ڳالهه توکي ٻڌايان. وري ڪهڙي؟ اها ڪڪڙ ئي چوري ڪا چوري آ ماڻهو چوندا ته نه لوسي چور آ نه بابا نه ڪڪڙ ئي چوري نه ٻي ٻي ڪا وڏي جنهن ۾ 50 60 هزار جو فائدو هجي ڪڪڙ اهو گهڻي جو هوندو اهو. يار توکي خبر ناهي تون ٻار آهين پٽ يا پڻهين کي موڪل اهو مون سان ڳالهائي پٽ ڪڪڙ اڄڪلهه مهانگا آهن. نه نه ڪڪڙ ۽ ڪتو ڏئي ماڻهو مينهون ٿا وٺن. او ڀلي اهي وٺن مان نه ڪم ٻي ٻي چوري ٻڌاء استاد مائي. ٻي چوري ڪهڙي توکي ڏسان تون ٻڌ. ها. اڄڪلهه موبائل جو دور آ. ها موبائل دور آهي. موبائل مارڪيٽ ۾ وڃ. ها. ڪنهن نه ڪنهن دڪان تان موبائل هپم ڪري هليو آ. وڏي ڪا اچي موبائل. ها. اها ها نه. پر ٻڌ. ها. نالو منهنجو خراب ڪيو اٿئي. گهلي توسان هتي. ها مون کي خبر آ تون ماريندو گهٽ گهليندو گهڻو آهين. مان ڊگهو چور آهيان ڊگهو. ها سائين وڏو وڏو تنهنجو نالو آ سائين. بس هن مهل حڪومت جي ڊپ کان گهر ۾ لڪو ويٺو آهيان نه ته مون وڏا ڪم ڪيا سائين. بس اجازت ڏي پڇي ڇڏ ته مان وڃان ڪم ڪريان. دعا ڪر دعا ڪر. دعا اٿئي منهنجي خالي نه موٽجانء. نه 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 موٽ. جيڪڏهن جوان جي پٽ دا ڀلو هنيو ته پوء کڻي سڳو ٻڌندوسانس. پوء پاڻ ويهي هتي کائينداسين ۽ ٿورا پيا پنهنجي ڪم کي پٽيندا. استاد! او استاد! استاد the idea. لعنت اٿئي، گهر ۾ جهاتيون ٿو پائين، نياڻيون سياڻيون هن ٻڍي به نه ٿو مرين، وري ڇو آيو آهين؟ استاد اهو شاگرد به اولاد جي پٽ جي برابر هوندو. پٽ جي برابر تو سائين گهر هليو اچ. موبائل. اڙي شينهن پٽ وا، ڪنهن ڏٺو ئي ته ڪونه نه؟ نه نه استاد بس جيئن بيٺو موبائل وارو گراهڪ چار پنج لڳا پيا ته مان به کڻي ۽ ڏسي ڪري کيسي ۾ وجهي نڪري هليو آيم. شاباس هاڻي آئين ڪم جي هاڻي. 70 80 هزار جي هوندي استاد. کلي ڇو نه ٿي؟ ڇو نٿي کلي ڏسان. استاد الائي ڇو نٿي کلي ڏس. مار پوي هي ڊمي کڻي آيو آهين ڇا؟ ڊمي آهيان ڦرڻ جي ممي آ هي جيڪا ملي نه ڪهڙي ڊمي ڇا هوندي آ؟ اڙي ڊمي معنيٰ نقلي موبائل رکندا آهن ته ماڻهن کي ڏيکارڻ لاء ته ههڙي ڀلي هوندي آ باقي هلڻ واري نه هوندي آ خالي مڙئي فريم هوندو آ. اڇا هو جيڪو رکندا آهن ڏيکاريندا آهن هي ههڙي قسم جي ماڊل جون موبائلون اٿئي دڪان تي اها آهي. پوء تون اها کڻي آيو آهين؟ منهنجو نالو روشن ڪئي ها نالو منهنجو روشن ڪئي ٻڌاء ائين نالو روشن ڪبو آخري غلطي ٿي بابو غلطي آ پٽ مان ته چوان ٿو ته تو جهڙي کي شاگرد بنائڻ کان مان ناليء ۾ ٽپو ڏيان ٻڏي مر ٻڏي مر پوء نڪر بس هل نڪر بابو نه ابا چانس ڏي چانس ڏي چانس ڏي مان اڄ ٻڌ اڄ مون کي اجازت ڏي تون مون کي دانهن نه ٻڌاء مان اهڙو دانهن ٿو ڪري اچان اهڙو مال ٿو چورائي اچان جو تون خوش ٿي ويندين. بس مان ڳالهايان ڪونه ٿو هاڻي مون کي ڊوس وٺي ٿي منهنجو پريشر وڌي ٿو بلڊ پريشر جي وڌي ويو نه مون کي ته ڦٽا ٺڪا ڏيندو پوء ڪوئي نقصان ٿيندو. ٻڌ مان رسو کڻي ايندس توکي ٻڌندس جي بلڊ پريشر تنهنجو وڌي ويو ته. وڃ دانهن ڪر دانهن ۾ اهڙي شيء کڻي آ جيڪي مون ڪڏهن ڏٺي ئي نه هجي. هاڻي ٿو وڃان. وڃ. ۽ اهو ڇورا ٻڌ، هي در کان جهاتيون نه پاء، چڙي پيونسين.